پیکا ترمیمی ایکٹ 2025 نافذ کنگ بوتا و جارانک ہم شنگ کنگ بوتا۔ گوستگیں روچ پارلیمنٹ ءِ کمیٹی و دوئیں ایوان ءَ چہ منظوری ءَ پد صدر مملکت آصف علی زرداری ءَ ہم متنازعہ پیکا ایکٹ ترمیمی بل 2025 ءِ تصدیق کتا۔ صدر ءِ دستخط ءَ پد اے بل نافذ بوتا۔ قانون ءِ تہا فیک نیوز شنگ کنگ ءِ سرا 3 سال داں بندیگ، 20 لکھ کلدار ءِ جرمانہ یا دوئیں سزا بیت کاں۔ قانون ءَ در قانونی مواد ءِ 16 اقسام ءِ لڑ دئیگ بوتا۔ گستاخانہ مواد، تشدد، فرقہ وارانہ و کاپی رائٹ ءِ خلاف ورزی، جرائم یا ناشرکاری ءِ حوصلہ افزائی کنوکانی خلاف ہم ایکشن بی۔ در قانونی مواد ءِ جعلی یا دروگیں رپورٹس آئینی ادارہ و آہانی آفیسران بشمول عدلیہ یا مسلح افواج ءِ خلاف بہتام ہم ہواریں۔ زانگ بہ بی کہ گوستگیں روچ صدر مملکت آصف علی زرداری ءَ پیکا ترمیمی بل 2025 و ڈیجیٹل نیشن بل 2025 ءِ سرا دستخط کتا۔ پیکا ترمیمی بل ءِ منظوری ءِ نیام ءَ اپوزیشن ءِ نیمگا چہ مخالفت و زہرشانی کنگ بوتا، جبکہ صحافتی تنظیماں تیوگیں ملک ءَ متنازعہ پیکا ایکٹ ترمیمی بل ءِ خلاف زہرشانی کتا و اے بل کالا قانون قرار دئیگ بوتا۔ وش نیوز۔